الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. آمنت بالله، صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہے، مل کے محبت نال پڑھو، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين۔ کھاندے پئے سارے جہاں، کھاندے پئے سارے جہاں، صدقے تیݙی نعلین دے، ݙو جڳ لہا سڳدا نہیں او لوکو، ݙو جڳ لہا سڳدا نہیں، قرضے تیݙی نعلین دے، ݙو جڳ لہا سڳدا نہیں، قرضے تیݙی نعلین دے، کھاندے پئے سارے جہاں۔ حضور، حاجی صاحب، تساں ہر سال لنگر پکیندے وے، خیرات پکیندے وے، اے حضور دے عاشقاں کوں کانڈھے ݙیندے وے۔ قبلہ قاری صاحب، جیڑھا وی لنگر پکا ٻاہوے، اوندے کولوں جو پچھو نا، اے کیوں انتظام کیتی ٻیٹھے؟ او ایہو جواب ݙیندے، کیا؟ کہ جیندا امتی ہے تیݙا حق بݨدے، اوندی شان مطابق یاد منا، یاد منا، تیݙا مل پووے، توں بے شک سال دے بعد منا، ساݙے نال منا، تیݙی مرضی ہے، یا انج تھی کے آزاد منا، منصور نہ من کہیں ملاں دے، جے مومن ہے میلاد منا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ حضور دا میلاد وی مومن منیندے تے پاک نبی دے میلاد دی خوشی اچ ٹھردا وی مومن ہے۔ بسم اللہ بھائی جان، اللہ سلامت، میں ول پڑھدا نیاز مند۔ بھائی جان دا حکم ہویا، فاروق بھائی اللہ سلامت رکھے، توجہ دے نال سݨو، میں عرض پیا کرینا کہ جیندا امتی ہے تیرا حق بݨدے، اوندی شان مطابق یاد منا، یاد منا، تیݙا مُل پووے، توں بے شک سال دے بعد منا، ساݙے نال منا، تیݙی مرضی ہے یا انج تھی کے آزاد منا۔ منصور نہ من کہیں ملا دے، جے مومن ہے میلاد منا۔ کوئی کیا سمجھ سڳدے بھلا عظمت تیݙی دستار دی، جیڑھے سمجھ پائے نہیں او لوگو، جیڑھے سمجھ پائے نہیں رتبے تیݙی نعلین دے، جیڑھے سمجھ پائے نہیں رتبے تیݙی نعلین دے، ݙو جڳ لہا سڳدا نہیں۔ ہتھ چا کے آکھو سبحان اللہ۔ نہ، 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 جیڑھے ہتھ حضور دے ناں تے اٹھدے پن، اللہ کرے کہیں غیر دے محتاج نہ ہوون۔ کریما، تساں نگاہ نبوت دے نال ݙیہدے پئے وے۔ پتر او چنڳا ہوندے جیڑھا پیو دا شان سݨ کے خوش تھیوے۔ کیمرہ بھنواؤ، کیمرہ بھنواؤ، پتہ لڳے حضور دے عاشق ٻیٹھن۔ پتر او چنڳا ہوندے جیڑھا پیو دا شان سݨ کے خوش تھیوے۔ عرفان بھائی، شاگرد او چنڳا ہوندے جیڑھا استاد دا شان سݨ کے خوش تھیوے۔ مرید او چنڳا ہوندے جیڑھا اپݨے پیر دا شان سݨ کے خوش تھیوے۔ ول منݨا پوسی، امتی او چنڳا ہوندے جیڑھا اپݨے نبی دا شان سݨ کے خوش تھیوے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ توجہ ہے۔ ملکوت دا سردار وی سدرہ تے ونڄ کے رک ڳیا۔ اڄ صرف تساں محفل سجائی ٻیٹھے وے، پنڈال سجائے وے، کانڈھے ݙتے وے، لنگر پکائے وے، روٹی پکائی وے، کھانا پکائے وے، حضور دے ناں دا لنگر دوستاں کوں پیش کریسو، علماء کوں سݙے وے، قراء حضرات کوں سݙے وے۔ میں عرض پیا کرینا، میرے نبی دا شان اتنا اعلیٰ ہے۔ ہک ݙینہہ جبریل سرکار دے دربار وچ آئے، عرفان بھائی، میرے نبی سوال کیتا ہے۔ حضور نے فرمایا، جبریل، اے ݙسا، تیݙی عمر کتنا ہے؟ چاچا رشید صاحب، جیڑھا جواب جبریل